Alhamdulillahi galatani taansa kanarraan nu ga'e Rabbi biyyan faarsa. Gooftaa rahmataa gooftaa gargaarsa waan hin hafin arjummataa keessa. Bitaa mirgaadhaani waan alaafi keessa. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. كبجمتو تبلي وانكيا بغنا غهان جراتن برنوتك إنك أرآ تفسير قرآنا سورة كهفي آية 21 حنگ 27 كرانا. قال الله سبحانه وتعالى رب قدان أكن جره: وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا. أكن جل رب كأن سبحانه وتعالى: وكذلك أعثرنا عليهم أكسما أكما إسان رففني غرفني إسان غرتني كافني جنسان يوكاني أمو. وكذلك جتشون ماليدا وكذلك أكما سن أكسن أكم يا أبليسكية توله سمبر جرا سقلينك بارك الله فيكم. في تشنجات قبار الكمبيوتر ما أدري وش عنده. هاي قال الله تعالى رب قدان جريت ننجرا وكذلك أكما سن أكما إسان كافنسن أعثرنا ملئفني عليهم إسان الرت توت إساني تمؤمن توتا ليعلموا أكبيكنيف والأبجنة مريهن كاف نمني دوين كاموهن كو نميتشا دانيا مؤمنا سن يادهه ربي إسا كرته إرغساني توتتنا اللي أرقو بربادي إني يا ربي ركوتنا كيسا نهيك جدي ربي إسا كرته namichaan gartee godaa bahee maallaqa qabatee magaalaa keessa dhufee waa bitachuudhaaf erga kana yoo inni magaalaa dhufe qabanii namicha kanatti fidan shakkanii suuraan isaallee nama ammaan fakkaattu akkasuma maallaqni irraa harkaa inni qabullee maallaqa durii waan isaa wallaalanii qabanii mootichatti fidanii mootichi kun gartanii maal jedhe an jara tana gartanii duraanuu barbaadaa jira ati jara san irraayyi jedhee gaafateetiin hin jennaaniin ani ijoollee san irraayyi dargaggoota rabbi amantee biyyaa yaate san irraayyi jedheen mootichi gammadee erga kanaa maal jedheen rabbiin ol aane akkaataa namni du'e itti ka'u milikkata isinii kennuun ooluuti ka'a gara godaa deemnaa jedhee ummata gartee waamee gara godaa waliin deeman warri magaalaa ka'anii namicha kana waliin deemanii wayta goda gubbaa gayan maal jedheree gartee talmiikaan yookaa tamliikaan ana ol seenaa ijoolleen irrifatti asumatti na eegaa jedheeni ol seenee jennaaniin dubbii ijoolleetti hime tuutti tuni tuuta muslimaatii namichi duraa suni gartee du'ee jira zamanni fagaatee jira jedheeni itti hime. Ergaana ijoolleelleen gammaddee kaatee gabbaatee malikicha kana dubbiftee malikicha kana wajjin gartanii wal arganii gammadee innillee jara kana kabajee akka gaarii erga kana biyyallee kunoo akkatti rabbi kaasaa kunoo nama du'e jedhee rafiinsa san irraa dubbatee. Erga kana ijoolleen ol dachaatee achumaan tana buuteen tana deebite, tana buuteen tana deebite. Yookaan warri seenaa odeessu maal jedha? Na eegaa ol seenee isinitti himaa jedheeni achumaan ol seenee tare jedhan sunillee. Erga kana jarri dhumanii duuti haqiiqaa isii tana jedhan kun amma. Duuti haqiiqaa isii tana. Erga kana ummanni irratti wal dhabe. Maal irratti wal dhaban? Qaala idh yatanaazacuuna baynahum liyaclamuu akka beekaniif anna wacda allaahi beellamni rabbii kayoo duutan hin kaafamtan jedhu suni haqqun dhugaadhaaya. وأن الساعة قياما لين لا ريب فيها شكين إسي كيسن جرو. قياما لين رفين سيسي شكين كيسن جرو. قياما رفت رب دبتيت ننجرا شكي تقول ليهن قبض جتشو قياما رفين سيسي دا. إذ يتنازعون بينهم ويتئسان واللبن جدو إسانيت. إذ يتنازعون ويتئسان واللبن بينهم جدو إسانيت واللبن. مال جدنيتنين واللبن وانت إسانيت واللبن أمري قرتني يود أن هنك أمو هنك أني رت واللبن جتشا. Gariin namaa ruuhii qofa ka'a jasanni biyyee tahee hafa jedha. Gariin namaa ammoo tinuyyuu biyyee miti enu ruuhii qofaa mi jasanni illee walumaan ka'a jedha. Akkanatti wal dhaban. Erga kana jara kana kaatee ruuhii fi jasada isaaniitiin agarraan mootichi ni gammadee miire akkana. Faqaaluu ni jedhani ibnu calayhim garii isaaniittu gariidhaan jedha. Erga jarri tartee dhumtee dhabamtee booda jara dhabanii booda. ابنوا عليهم ور أصحاب الكهف كان الرت إجارة بنيانا جارمايا جوغولا أتري كيسان قرتني وان أدى المنما إجنما رئيسان سترو جدن جتشا جولين دمتي دوتين دوتي أكوا قرتني أذا إسان هنغون يوكا قرتني إجين أقري أتري إتي ولين جدن جتشا. Yookaan ummata gartanii Yahudaa yookaan Nasaaraa zamana saniittuyyuu achiteetti gartanii maal ijaaraa jedhan mataskaana ijaaraa jedhan jechuu bunyaananiin kun isa sanii. Rabbuhum a'lamu bihim amma rabbitu jedhatana jumlaa muctaridaa jedhanii yookaan rabbuhum a'lamu bihim rabbii warra ashaabul kahfii kanatu a'lamu bihim beeka isaan haala isaanii beeka jechuu yookaan lakkoofsa isaanii beeka jechuu yookaan hamma isaan turan isatuuyyuu beeka. Qaala alladhiina ghalabuu calaa amrihim qaala alladhiina ghalabuu calaa amrihim ni jedhan warri amrii isaanii irratti gartanii hinjifatan suni hinjifataman. Qaala alladhiina ghalabuu calaa amrihim warri amrii isaanii irratti gartanii amri ashaabul kahfii kana shu'uuna isaanii kana muslimtootaa fi malikicha sani kaasun. Jarri maal jedhan? Warri amri isaanii moohe suni lanattakhidanna calayhim kataasifannuu isaanirratti balbala gartanii godaa kana gubbaatti masjidan masjida ka muslimtoonni itti salaatan faana isaanii jarri kun saalixtoota ka isaan gartanii obaa waan adda addaa ittiin barbaannu masjida kana ajiteetti gartanii godhannee jedhan. Amma warra mu'mintootaatu hinjifate ka qaala alladhiina ghalabuu calaa amrihimin jaratu hinjifataree amriin ghaybaa mul'ateefii jira namni eega du'eeni ka'a jechaa mul'ateefii jira. Maaliif masjidni ka mu'mintootaatire erga masjida achiteetti ijaarate namni eenyu achi dhufa muslimtoota dhufa jecha. Kanaaf muslimtootatu irra oole jecha. Hayyee masjidatti qabrii masjida gubbaatti qabrii ijaaruun hoo tayaa asirraa fudhattee yaa obboleessa kiyya dhoorgaadha dhoorgaadha. Inumaayyuu Kabaa'ira dhanbii irraayi warra jedhutu jira. Dilii gurguddoo irraayi. Rasuulli Rabbii qabrii gubbaatti warra waa ijaaru dhoorganii jiranii mitiire dhoorganiitiniin jiran jechuun. سيقول السفهاء إنه سيقولون ثلاثة سيقولون نجدا عدد إساني أما ور لكاهوت سيني ربين كنا سبحانه وتعالى. سيقولون نجدا إن نتجدا يهودات جدا ثلاثة جر نما أفري إنه نما سده رابعهم أفرفان إساني قلبهم سري إسانيتي. ويقولون نجدا خمسة جر شني سادسهم جهبان إساني قلبهم سري إسانيتي جدا رجما بالغيب. كنا سارا لكاكنا جدا رجما بالغيب أكنما ملان دربتني جتشو دبي ملان دربتن وانو من بين وهي. ويقولون نجدا سبعة جرنا ما تربى مسلم توتجر أما كان. وثامنهم سديت تبان إساني كلبهم سري إسانيتي نما تربى سديت تبان سري جرى كان أما رجما بالغيب جنني حقيقة لنتن مجتشا جرى نما تربى سديت تبان سري إسانيتي. قل جدين يا محمد ربي كية أعلم بعدتهم بيك لقوف سإساني ما يعلمهم إلا قليل نما مراسم علينا من بيكون جرو. عبد الله بن عباس أن قليل سن كيس جرا جري نما تربى جده أكملت كنا جت يا عبد الله بن عباس جنانين جركا والرجما بالغيب جديني ور السبعة وثامنهم قلبهم جد ربي نجلسي جلسون كنو يؤدن هذا ما جتشونو كنا جده. فلا تماري فيهم هم مرمن لقوف سيساني كيستي كران أولين جتشا إلا مراء ظاهرا مرمت مظاهرة حقم إساني همو في وان قرآن ست من متهم ملي كران أولين جتشا ولين كرين جتشا لما جولتنا كيستي. ولا تستفت فيهم جولتنا كيستي هنقافتين منهم جولتنا الرا أحدا تقونما ولا تماري فيهم وأي ثاني كيستنا ما تقول مرمين إلا مراء ظاهرا ملي. ولا تستفت فيهم وأي أصحاب الكهف كان الرلي إن قافة منهم أحدا منهم انتني يوكان أهل الكتاب الراجج أهل الكتاب يهودا في نصارى وركون سديه جركون غنا جري أوديس سنرا أحدا تقون مالين قافة جتشا جري واتقام بيكني وفما أكنما الرجما بالغيب يحسب ملي واتقام بيكني. ولا تستفت فيهم منهم أهل الكتاب كنرى أحدا تقون مالين قافة جتشا رقا ويتو انجرو بجرات بالرسول قافة داولين جدي مالفا أصحاب الكهف ذو القرنين في وأن تقون قافة داولين جدن كنرى رسول ربي صلى الله عليه وسلم قافتني رسول ربي صلى الله عليه وسلم ديبي إساني ديبي سود أبني تران بولي هد تران تربان تقوى الرجل الجرا يوكان أموت نويو بولي أفرتم والرجل الجرا بولي كل ألم والرجل الجرا على كل لسان تراني جنان إن شاء الله جن رسول صلى الله عليه وسلم ودو إن شاء الله جن إسنيه معنا إيغا جدانين إيغانا وحي الرسول كين الراتوري وحي الرسول الراتوري جنانين ربين الآن آيات نبوث ولا تقولن ناتنا ولا أدب بسيط رافي ولا تقولن يا محمد كي إرقما كي ينجرين لشيء هم تقو كيستو إني فاعل أني هجتا ذلك وانسا غدا برني هجتا جتة مرتسين جارة سرارتي في قالي إيه دبين أكمي يهوداتو يو قافة رسول يوكان يهوداتو قريش الرسول ترقي قريش تريت يهودان محمدي كيسان كان مي قافتا روحي قافتا روحي مال إني أصحاب الكهف هو مال إني ذو القرنين هو ما إني وأنا كمي قافتا جراني يهودان ملت ويتي في رسول ربي قافة شفت قريشين إيغا كان قريش رسولتي دفتي قافنا الرسول برسنتي ما جرانين. Insha Allahu hin jenne. Wahyiin irraa ture rasuula rabbii irraa. Qureeshi kijibaadha Muhammad jettee maqaa balleessite. Rasuula rabbii irratti dubbiin jajjabaate. Jabaatee jennaan eega kana rabbiin aayaa tana buuse: walaa taquulanna lishay'in inni faacilun zaalika gadan, bor hojjadha waan akkanaa hin jedhin, illaa an yashaa Allahu, yoo rabbi fedhe malee, yoo rabbi fedhe malee yoo jette malee jecha, yoo rabbi fedhe yoo jette malee, illaa an yashaa Allahu, yoo inshaa Allahu jette malee, yoo rabbi fedhe hojjadha yoo jette malee, agarte, yoo rabbi fedhe hojjadha yoo jette malee, yookaan yoo rabbi fedhe inshaa Allahu, yoo rabbi fedhe wanti suni ni hojjatamti ni taati yoo jette malee. واذكر ربك ربي كي ذكر إذا نسيت يو دقت، يو دقت رب ما ذكرها جتو يا دقتني وانسا. اللهم صل على محمد ورجل سنة دا كان الرافرتيتي. يو دقت انقرتني اللهم صل على محمد جل. عجائب. على كل حال سندنتهن. واذكر ربك إذا نسيت، ربي كي ذكر يو دغت، يوم إن شاء الله جتشو دغت، إيغا كان ربي كي ذكر جتشا نيادتا ذكر ما ربي أدو فاجرتو دو فاجرتو الرب نسيادتاتي. ذكر ربي كي جتشا. وقل جدي عسى حقيقي أن يهديني ربي، ربي كي نقجلتون لأقرب من هذا رشدا، wantoota isin na gaafattan kana irra qajeelaa waan tahetti na qajeelchuun rabbii haqiiqi jedhiin. Kanaa oluu jecha, waan isin na gaafattan kana olittuu na qajeelchuun rabbii haqiiqi jedhiin jecha. Walabithuu, warri godaa sun ni taa'an, fi kahfihim, goda isaanii keessa, 300 siniina, 300 300 سنين قام وقا، وازدادوا دبلة 9 9، وازدادوا دبلة 9 قام وقا، قام سقلي وقا سقل جتشا، وقا سقل دبلتني جتشا. ولبثوا في كهفهم، قد إساني كيس تاء 300 سنين وقا 300 وازدادوا 9 9 وقا ميقاتاتي جتشو، وقا 300 في 9 تاتي جتشو. عجائب. أسرتي ورجي لك باتي لك وفي وري أدو لك هو الأبيت جدو إساني جرا. على كل حال قل جدين يا رسولك الله أعلم بما لبثوا، رب ما تبيك هم إسان تاء له غيب السماء تنمو يومري إرقساني بودا جتشا، إرقدواني بودا هنغ قياك قيامات جتشا. له غيب السماوات والأرض، رب مكينا في وانت سمي في دجيك ست فقاته، له غيب السماوات والأرض أبصر به وأسمع، أي ما أبصره جتشا، مال تقت أجيسي، مال تقت أرقاق ربي كإن سبحانه وتعالى. أقص جتشو لني تاتي يو كان كم قوتا سيغا تعجباتي جراني وانتكن سيغا تعجبا أكم جتشو. أبصر به وأسمع، معنى نساء أي ما أبصره وما أسمعه جتشا، مال تقت أرقا إسا قولي، مال تقت دقيا إسا قولي، قبروتا إسا وان إسان هجتن أكان أرقا جتشو ربين كينا سبحانه وتعالى. صيغة تعجبات جتشا معنى كنا تولغا. ما لهم إساني فهنتاني ور سميف ور دچي كان هندافو من دونه ربي قدت من ولي تمسان، كرب جلا إسان بعث تمسيفي. Walaa yushriku rabbiin himmaku fi xukmihi murtii isaa keessatti ahadan tokkoo namaallee harka itti naqachuu hin danda'u jechaa wanni tokkollee. Watlu qara'i yaa Muhammad jecha isaanii hin laaliniiti. Watlu maa uuhiya ilayka waan sitti gartee rabbi buuse kana qara'i ati jecha. Qur'aana kanaa miti ka biraa nutti fidi siin jedhanii isaan kana irra ofirraa iyyuu hin laaliniiti waan wahii sitti goone qara'i min kitaabi rabbika kitaaba rabbii keetii irraa. لا مبدل لكلماته ائت بقرآن غير هذا وبدله جرانيني ميريدران سن اللالني قرآن كتابك كان اتقرأ. لا مبدل لكلماته ججيران هنجرو كلمة ربي نم تقول لي دنده هنجيرو جتشا ربي ملئ. ولن تجد هن أرقدت من دونه ربي أجتي ملتحدا بك اتبقت تجتشا يو هنجيرا جتة يعد. ولن تجد هنجيرا جتة قرآن كان يو خياد تاتي هن أرقدت من دون ربي كإن جلا ملتحدا بك اتبقت بك اتبقت بك اتقرتني جلابات هن أرقدت وجتشا يو خياد تاتي. أكنا ملتحدا جتشون بك اتجلت جتشا لحدي نسرا فورمتي برا لحدي جتشون قبري قطني لباتي جلسني ميره جلنا سن كرا فورمتي. أكد بك اتلوكت بك اتجلت بك اتقرتني جلابات من أرقدت يو قرآن ججيرو يادي كما سي قرا ست بوفني كان قرائي جدان جتشو ربين كنا سبحانه وتعالى. درسين تينا تأرى أسمت الأبتي درسي اتئانت ربي ولتنها ديبسو. اللهم انفعنا بالقرآن واشرح صدورنا به وذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا. ربنا اغفر لنا ذنوبنا وثبت أقدامنا واحلل عقدتنا عن لساننا وارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.